السلام عليكم ورحمة الله، أهلا بكم في حصة اليوم. اليوم إن شاء الله غنتعرفوا على الفرق بين صون اي صون، يعني صون صون تي صون ما فيهاش تي اي صون افيك تي. فلنبدأ على بركة الله. فأولا صون يعني صون تي est un déterminant possessif masculin singulier toujours associé à un nom. Son est un déterminant possessif. يعني هاد son كنستعملوه إذا أردنا تحديد الملكية. Donc les déterminants possessifs كنستعملوهم في تحديد الملكية. D'accord? Masculin singulier. Enfin masculin كيعني مذكر, singulier مفرد. Toujours associé à un nom. Associé ou attaché. Donc toujours يعني دائما مرتبط باسم. فهاد الصون دائما كيكون تابعو اسم اللي حتى هو كيكون ماسكولان سانغولي او مفرد مذكر. داكوغ؟ الوغ فاذا اردت ان اقول هذا الشيء يخصني او هذا لي فكنستعمل مون اللي حتى هي ديتيرمينون بوزيتيف مون. واذا اردت ان اقول هذا الشيء لك يعني لك فكنستعمل طون طون. وله يعني هذا الشيء له او يخص شخص غير موجود معنا فكنستعمل son اللي هي درس اليوم son. داكوغ؟ دونك son est un déterminant possessif كنستعملوه الا بغيت نقول له يعني هذا الشيء له او هو يملكه. الوغ نشوفو اكزامبل باش تفهمو مزيان. علي a perdu son crayon. علي a perdu son crayon. يعني علي a perdu a ضاع son crayon قلمه. داكوغ؟ دونك لو كرايون هو القلم. son crayon قلمه يعني قلم علي. القلم من يملك القلم؟ علي هو الذي يملك القلم. دونك نقولو son crayon قلمه. دونك صون كيف قلنا دائما كيكون تبعو اسم اللي حتى هو كيكون مفرد مذكر. الان نمرو لصون افيك تي. الوغ صون يعني افيك تي اي لو فيرب اتر تو سامبلومون سي لو فيرب اتر كونجوغي ا لا ترويزيام بيرسون دو بلوريال او بريزون دو لانديكاتيف. دونك صون اي لو فيرب اتر كونجوغي ا لا ترويزيام بيرسون دو بلوريال au présent de l'indicatif. Qu'est-ce qu'on a fait? Le verbe être ou à. Je suis, tu es, il est, nous sommes, vous êtes, ils sont. Donc, ils ou bien elles sont. Il y a le verbe être, il y a le son, les je kent het tout. D'accord? Ou bien, c'est le son, qu'on a moumkin oudouha b'été. أو seront. دونك فاش تكون عندي son في شي جملة فممكن نعوضها ب été. ف été هي le verbe être مصرف في l'imparfait à la troisième personne du pluriel. دونك il était. وبالنسبة ل seront فهي le verbe être أيضا conjugué à la troisième personne du pluriel في futur simple. Donc seront là c'est le futur simple ils ou bien elles seront. D'accord? Donc had son ممكن نعوضها بété ou ممكن نعوضها بseront. Alors كيف قلنا son c'est le verbe être ou bien l'auxiliaire être. كيف كنعرفو l'auxiliaire être هو مساعد الفعل. بلغه الفرنسيه لي فيرب فاش كنصرفهم في لو باسي كومبوزي يا اما كنستعملو معاهم l'auxiliaire avoir او l'auxiliaire être. فهاد الصون الا كان تابعها فيرب فراه كتكون اوكسيليير ماشي فيرب ما كتبقاش لو فيرب اتر مي كتولي سي لوكسيليير اتر. الان شوفوا دي زيكزامبل او امثله باش تفهموا مزيان. الوغ عندنا il sont bavard il sont bavard. الوغ هنا son سي لو فيرب اتر سي لو فيرب اتر. Ils sont bavards. Bavard كيعني كيتكلموا بزاف يعني فيهم طرطره. Ils sont bavards. المثال الثاني Ils sont rentrés tôt. Ils sont rentrés tôt. فهنا اللي كنلاحظوا انه عندي sont
وتابعها verb. دونك هنا son jette auxiliaire c'est l'auxiliaire être ou ماشي le verbe être d'accord. Ils sont bavardes sont هنا جات verb c'est le verbe être و ils sont rentrés tôt فهنا c'est l'auxiliaire être او المساعد نتاع هذا الفعل اللي هو rentrer d'accord. وبالنسبه للفيمينين او المؤنث فكنقولوا فهي elles sont rentrées tôt فهنا كنضيفوا e d'accord. Elles sont rentrées tôt. في الجملة الأولى فقلنا sont هنا c'est le verbe être وفي الجملة الثانية sont c'est l'auxiliaire être. فجسبر يكون واضح لكم الفرق ما بين sont اللي ما فيهاش t أو sont t و sont avec t. فقلنا sont son c'est un déterminant possessif يعني كنستعملوه في تحديد الملكية. وبالنسبة لsont يعني sont c'est le verbe أو l'auxiliaire être conjugué à troisième personne du pluriel au présent de l'indicatif يعني ils sont. والان ننتقلوا للاكزرسيس او التمرين باش تفهموا مزيان الاستعمالات نتاع sont santé et sont avec t. فهاد الفراغات غنملؤهم sont يعني sont avec t ou bien sont santé. فاولا غنقراو هاد لي فراز l'enfant range son bureau les élèves sont dans la classe ses fruits ne sont pas frais. Amel et son amie sont courageuses. Sont-ils là? Mon fils fait son devoir. Elles sont nées au Maroc. فالآن نقفل الفيديو قوموا بإنجاز الإكزرسيس ونرجع باش نصحوه. الآن نصحو الإكزرسيس. alors بالنسبة la première phrase عندنا l'enfant range son bureau. Alors l'enfant range son bureau. Alors هنا واش غنستعملو son avec t ou bien son sans t. فهنا عندي le bureau اللي هو un nom masculin singulier فقبل منو غنستعمل son اللي هي déterminant possessif. Alors l'enfant range son bureau او الطفل l'enfant طفل range يرتب son bureau مكتبه. D'accord, donc il est un sans lien déterminant possessif. La deuxième phrase, les élèves sont dans la classe. Alors, là, on dit les élèves, les qui sont ils. Ils, donc les élèves, les romans non pluriel, les nijem, qui sont ils. Donc, on peut dire les élèves ou ils. فهنا بما انه عندي il فاوتوماتيكمون غنوضعو son avec t donc ils sont ou bien les élèves sont dans la classe c'est le verbe être. Ces fruits ne sont pas frais. Ces fruits ne sont pas frais. Alors هنا واش غنستعملو son اللي هي déterminant possessif او غنستعملو son اللي هي verbe. فهنا بيان سور ما عنديش شي نون اللي هو ماسكولين سينغولييه فدونك ما غاديش نستعمل سون اللي هي ديتيرمينون بوسيسيف غنستعملو لو فيرب اتر. سي فروي نو سون با فري. امل اي سون امي سون كوراجوز. الوغ امل اي سون امي فهنا عندي ان نون داكوغ هنا عندي ان نون ولكن نون اللي هو فيمينان سانغوليي ماشي ماسكولان فهنا غنستعمل ايضا سون. فهذه حاله خاصه فتعمد نوضعها في هذا ليكزامبل. هذه حاله خاصه. الوغ عندي هنا امي اللي هي صديقه ماشي صديق صديقه دونك امل اي سون امي يعني امل وصديقتها. فقلنا سون هنا كنستعملها غير مع الاسماء اللي هما ماسكولان يعني مع الاسماء اللي هما مذكره ومفرده داكوغ ما كنستعملوش الاسماء اللي هي مؤنثه. ولكن بما انه هنا عندي امي كتبدا ب ا اللي هي فويل فما يمكنش لي نقول امل اي سا امي فنورمالمون خصني نقول امل اي سا امي ف الفيمينان تاع سون هي سا. ولكن عندي امي نون اللي كيبدا ب ا اللي هي فويل هنا ما كنستعملوش سا فكنستعملو سون. امل اي سون امي سون كوراجوز دونك هنا بيان سور غنستعمل لو فيرب اتر. Amel et son amie sont courageuses. الآن sont-ils là? فهنا واضح بما أنه عندي il فرا غنستعمل sont اللي هي le verbe être. Sont-ils là? Sont-ils là? Mon fils fait son devoir. Mon fils fait
اي سون دوفوار. فهنا عندي دوفوار اللي هو اسم مؤنث اللي هو عفوا اسم مذكر مفرد او نو ماسكولين سانغولي فغنستعمل مع سون اللي هي ديتيرمينون بوزيتيف. مون فيس يعني ابني في سون دوفوار يقوم بواجبه. ال سون ني او ماروك فهنا واضحه بما انه عندي ال فراه غنستعمل معها سون. ال سون ني او ماروك. الان فاللي كتلاحظوا ان سون هنا ما جاتنيش فيرب اتر ولكن سي لوكسيليير اتر. لماذا؟ لانه تبعها فيرب لو فيرب ناتر. ال سون ني او ماروك دونك سي لوكسيليير اتر. فهنا بما ان سون تبعها فيرب ف سي لوكسيليير اتر ماشي لو فيرب اتر. نتمنى يكون واضح لكم بالنسبه لدرس اليوم فتعلمنا فيه الفرق ما بين سون يعني اللي ما فيهاش تي والسون اللي فيها تي. فقلنا سون سون تي فهي ديتيرمينون بوسيسيف كنستعملو في تحديد الملكيه. فإلا بغيت نقول له له فكنستعمل سون. فكيف قلنا هذا سون دائما كيكون تبعها اسم اللي هو ايضا مفرد مذكر. وعندنا واحد الحالات خاصه اللي بحال هكا كيكون يعني اسم مؤنث ولكن كيف قلت حالات خاصه. وايضا تعرفنا على سون افيك تي اللي قلنا ممكن تكون لو فيرب اتر او ممكن تكون لوكسيليير اتر. فاذا كان تبعها فيرب فكتكون اوكسيليير دونك سي لوكسيليير اتر. فنتمنى يكون كل شيء واضح لكم ونتلاقاو في الحصه المقبله ان شاء الله.